بوریا تیل نکلدا پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ میں نام وسیم تے تساں یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو دے وچ شروع تے پیسا چینل تے میں سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان تے آل تے کلک کر سو تاکہ ویڈیو میری آوݨ والی بآسانی تک پہنچے۔ مارکا اڄ کے جیویں تساں پتہ ہے، اتنا دیہاڑے تے فل دھند ہے، فل سردی ہے، فل دھند۔ تے ایݙو سورج وی نکتا کھڑے تھوڑا جیہاں۔ تے میں ویندا پیاں دکان دے اُتے، تے اڄ سویر نال ڳنا کھاندے پئے ہیں۔ تے وی آئی پی چس ہے ڳنا کھاوݨ، سویر نال دی ٻئی چس ہے۔ خون بݨدے ڳنا کھاوݨ نال وی آئی پی۔ تے ٹھڈا چاہ ڳنا ہے، تے ٹھڈا سردی ہے، تے دھند وی فل چھٹی کھڑی ہے۔ تقریباً 9 the time تھیندا پئے، تے میں ویندا پیاں دکان دے اُتے۔ اڄ پتہ نہیں لڳا ٹائم the، اڳے تقریباً 9 وڄے میں دکان تے پہنچ وینا۔ تے ہݨ سردی منڈی کھڑی آئی، تے بھا تے ٻیٹھے رہ ڳئے ہیں۔ جیویں کہ تہاکوں پتہ ہوندا پیا کہ دیہات دے وچ اساں بھا شا ٻالیندے ہیں، بھا سیکیندے رہندے ہیں، فریش تھی کے بھا سیکیندے رہ ڳئے ہیں، ناشتہ شاشتہ کیتے، تے ول ہݨ دکان تیار کیتی ویندے ہیں۔ تے ول سویرے انشاءاللہ، جیویں کہ تہاکوں پتہ ہوسی اڄ کل میں شادیاں بڑیاں اٹینڈ کریندا پیاں، تے ول سویرے ہک پاس شادی ہے، ول سویرے شادی ہے، دوست دی شادی تے ونڄݨے۔ انشاءاللہ ول اساں ویڈیو ݙکھیساں کیڑھے دوست دی شادی ہے، اتھاں ونڄݨے سویرے پہنچسوں۔ تے اڄ سردی دی موسم دے وچ ویندا پیاں فی الحال دکان دے اُتے۔ تے میں کزن نال رابطہ کرنا، ݙیکھو پتہ نہیں کتھاں ستا پئے یا حالی طبیعت صحیح کائنا ہئی، تے اوندا پتہ کرنے ہیں، ول ویسوں دکان دے اُتے۔ انشاءاللہ تساں سارے نال رہوݨا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو، تک تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے اساں ول ملدے ہیں تھوڑی دیر تے۔ ٹھیک ہے، چوک تے ڳیا میں تقریباً ہݨ کولو لڳا پیا، نال سامان گھنݨ ڳیا رکشے دا، تیل نکلدا پیا ہے اٹھ دے نال، اٹھ پھردا کھڑا ہے تے اوندا تیل نکلدا پیا ہے سرسوں دا، گرمی والا تیل۔ امید کردا ویڈیو ساݙی پسند آسی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرݨا، لائک we کرݨا، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کر ݙیو تاکہ ویڈیو میرا مل سکے۔